او اغا وخر آیات کئی اذ کنتم اعداء کلا چی تاسو دشمنانوے د یو بل د مرگ پسیبا تاسو توری گرزولے چی د پلان کی پکا کرے کی بکلو بس کما د یو بل پا مرگ باندی تاسو انعامات تقسیمول تاسو بوی کچا د پلان کی سر مالا روڑونو زبدم رالوی انعام ورطورکوم اللہ فرمائے وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ اِذْ كُنْتُمْ اعْدَاءَ اے انسانانو دا اللہ جل جلالہ دا نعمت یاد کے کم وقت کی چتاسو دشمنانو دا یوبل قتل کتال پس گرزے دے لیکن اللہ جل جلالہ فرمائی آغا نعمت سدے آغا مینا مو پسر آغلا آغا پس باندے زیادہ شوا فَعَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا اللہ استاسو منس کی منا محبت پیدا کرو تاسو دیو بل سرا انتہائی منا محبت کو ان کی جوڑ شوے زان د تندنا مرگلا ورکوے لیکن خواہ کی مناسڑی تا د تند تکلیف نبرداشت کوے خپلی دشتن نکاحونو خزم و طلاق اکڑی اغم نورو صحابہ کرامو تب نکاح اکڑی زکاغی سرا خزنوے خپل مالو نمو دیو بلنا قربان کرل دیر د مینه او دیر د محبت ماحول مو جوړ کو داغین اللہ تعبیر کی فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ اللہ جل جلالہ ستاسو منس کی ستاسو پزلونو کی محبت پیدا کو نسنگ محبت پیدا کو اللہ فرمائی فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ اخوانا دا اغا محبت دا وجنا دا اغا اتفاق دا وجنا اللہ فرمائی تاسو رونا رونا جوڑ شوے اس دا یو بل ککرو کی اوبنس کے اس دو یو بل دو بیزت کولو ارادی نلرے اس پا میدان کے اولاری ٹول کفر در نتنگ دے تاسو نن مسلمانان چی یو خلے او یو آواز یہ اے صحاباو پا بدر کے ہم تاسو دا کافر سر لڑاؤ مڑا پا احد کے ہم لڑاؤ حنین و تبوک کے ہم تاسو جگڑ گوئے دا کافر خلاف دا سوجدا نن یو مٹھے شام مصر روم فلسطین در تہران دی چھ دا سا عجیب ماجردا ہر ظالم بادشاہ لا پسترگو کی استرگی ورکوے دا ہر ظلم خلاف تاسو آواز اچھتوے دا ہر باطل خلاف تاسو آواز اچھتوے سو وجدا سفید دا سا حکمت دے وجہ صدا اللہ جل جلالہ فرمائی فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ اخوانا دا اللہ دا نعمت دا وجہ تاسو رونا رونا شوے دا اللہ دا نعمت نا مراد دا اللہ قرآن دے اور دا اللہ دا نعمت نا مراد دا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تا ورکڑے شوی شریعت و مذہب دے اللہ فرمائی فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ اخوانا دا اسلام دا وجنا دا قرآن کریم دا وجنا ستاسو منس کی اتفاق راگے
ستاسو منس کے اتحاد راغے نو تاسو رونا رونا شوئے ما خبر دا کولا چی اسلام دا وجی دا خلقو اتفاق رازی دا قرآن دا وجی دا خلقو مینا کی زیات والے رازی دا قرآن دا وجنا دا خلقو زڑونا یوبل تنرمیگی دا قرآن دا وجنا فسادات ختمیگی دا مذہب اسلام دا وجنا دا خلقو بغضنا ختمیگی اسلام دیتا وی چی خلق رونا رونا شی اسلام دیتا وی چی دا خلق اتفاق نصیب شی اسلام دیتا وی چی دا خلق اتحاد نصیب شی او دا خلق اختلافات ختم شی دا خلق دا اتفاق و دا اتحاد محور او دا خلق دا اتفاق و دا اتحاد مدار اغد اللہ حکم شی اد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اطاعت شی